من أنواع الكومبليكيشنز هي الإنفكشن، ديفيسيت سكار فورميشن، أو قد يكون إكسسيف سكار فورميشن، أو إكستنسيف كونتراكشن، أو ميسيلينس. الإنفكشن، الإنفكشن a wound may provide a portal of entry for many organisms. الإنفكشن تسوينا delay للwound healing and sometimes if severe infection it will stop it completely. إذا severe infection stop the wound healing completely. قبل ما نكمل محاضرتنا بس أحب أذكركم أنه إن شاء الله الأربعاء والخميس القادم خلال هذا الأسبوع راح يكون عندنا كويز محاضرات السيل إنجري خلال يوم الأربعاء وخلال يوم الخميس. أثناء المحاضرة عندنا كويز للسيل إنجري، يعني حتى بعد ماكو عذر أنه أنا ما أدري ما تبلغت، هسه تبليغ رسمي صار عندكم. Number two, has an infection, it provides portal entry of microorganism on the infection. أما سوينا delay the wound healing أو complete it أو stop it completely. Number two, deficient scar formation. Deficient scar. Deficient scar does mean inadequate formation of granulation tissue. ما يتكون granulation tissue enough بحيث السكار يكون perfect. Or inability to form a suitable extracellular matrix. Extracellular matrix it is not suitable lead to deficit scar formation and its complication. شنو complications of deficient scar formation؟ Complications of deficient scar formation هو wound dehiscent and incisional hernias and B ulceration. إذا complications deficit scar formation هو inadequate formation of granulation tissue or inability to form suitable extracellular matrix that result into a deficit scar formation. شنو complication of deficit scar formation؟ Number one, wound dehiscent and incisional hernias. من نقول wound dehiscent يعني الجرح انفتح معناها، أو بالمعنى العام يقولون عملية خربت، انفجرت العملية، انفتحت العملية، هاي ما بمعنى wound dehiscent. Incisional hernias لا معناها فتق، انفتقت العملية. أكو فرق بين انفتحت العملية أو انفجرت و incisional hernia هي الفتق. Ulceration that mean sloughing of the lining epithelial tissue. تقرحات. Ulceration معناها التقرحات. Wound dehiscent and incisional hernias. ناخذ wound dehiscent اللي هي complication of insufficient scar formation. Dehiscence does mean bursting of wound, انفجار الجرح. Most common occur in abdominal surgery. العملية تنفتح أكثر شيء يصير بعمليات الأبدومن. ليش تنفتح العملية؟ It may be due to insufficient extracellular matrix is deposited. ماكو extracellular matrix. Insufficient granulation tissue or insufficient extracellular matrix deposited. Or there is inadequate cross-linking of the matrix. شنو يعني inadequate cross-linking of the matrix؟ أنتم تذكرون أخذنا بالformation of granulation tissue أكو stage of deposition of collagen fiber. الكولاجين فايبر متكونة من 3 bundles. الكولاجين فايبر متكونة من 3 bundles. هاي 3 bundles مضفورة مع بعضها البعض horizontally. Horizontally هاي 3 bundles are contact to each others by cross-linking. فinadequate cross-linking of the collagen fibers يؤدينا إلى insufficient scar أو إلى weak scar يؤدي لي. إذا excessive cross-linking يؤدي لي إلى غير complication هسه راح ناخذها. إذا الwound dehiscent أو انفجار الجرح دائما يصير بالabdominal surgery لما يكون عندنا insufficient extracellular matrix is deposited or inadequate cross-linking of the matrix اللي يؤدي لي إلى weak scar result. الدهسنس انفجار وانفتح العملية يصير بنسبة 0.5 إلى 5% of abdominal operation بنسبة نص إلى 5% من كل عمليات الأبدومن. شنو أسبابها؟ أسبابها inappropriate suturing material or poor surgical technique are important factor. طبعاً كل عملية إلها فتخيط جراحي
محدد يستعمل بها. يعني الجراح من يختار الخيط الجراحي لازم يكون بيرفكت، من يكون الخيط الجراحي انبروبريت ممكن عملية الفتح، أو من يكون بور سيرجيكال تكنيك ممكن عملية الفتح. إذا أكو شغلات تتعلق بالجراحة، بال يعني بمهارة الجراح. نمبر 2 wound infection قد تكون تتعلق بنظافة، المريض ما اهتم بالعملية وصارت infection وانفتحت العملية. قد يكون نتيجة إلى increase mechanical stress on the wound. increase mechanical stress مثلا واحد صار عنده recurrent vomiting. vomiting increase intra-abdominal negative pressure فممكن أن يفتح لنا العملية، صار vomiting أو صار cough due to مثلا anesthesia وصار عنده irritation وصار عنده repeated cough فهذا ممكن يفتح العملية، أو صار ileus constipation. هاي كلها most cases in most cases of abdominal هي هاي كلها causes اللي تؤدينا إلى abdominal dehiscent. بعض الأحيان لا مو عمل يعني ما ترتبط بالجراح ولا الوند انفكشن ولا زياده بالميكانيكال انكريز الميكانيكال ستريس اون ذا وند، بعضها سيستميك فاكتور بريديسبوز تو ديسنت مثل بور ميتابوليك ستاتس اوف ذا بيشنت سوتش از فيتامين سي ديفيشنسي. وانتم اذا تذكرون اخذنا بالمحاضره انه الفيتامين سي از امبورتنت ان ذا فورميشن اوف كولاجين فايبرز، فإذا صار عندنا deficiency بالفيتامين سي راح يصير عندنا inappropriate formation of collagen fibers و insufficient scar formation راح يؤدينا إلى dehiscent. يعني مرات واحد عنده metastatic cancer the general status, health status of the patient is weak. A dehiscent of abdominal wound can be life-threatening. ممكن أن يكون قاتل, complication قاتل. في بعض الدراسات إنه المورتاليتي ريت تبلغ حوالي يعني نسبة الوفاة بالوود ديسنت تبلغ بنسبة حوالي 30%. هاي بالنسبة إلى وود ديسنس. انسجنال هيرنياز فتق العملية، من نقول العملية انفتقت يعني يصير عندنا سيستيك باوتش مثل السيست. Cystic pouch through the abdominal wound, through the abdominal wall, referred to, then usually the abdominal wall refers to a defect caused by poor wound healing after surgery. وخلال هذا cystic pouch, intestine may be protruded. يعني العملية تنفتك وصير مثل السيست والانتستين ممكن protruded through the cyst فسبب لنا intestinal hernia. Incisional hernia. قد insufficient scar formation and other complication of insufficient scar insufficient scar formation is ulceration. The ulceration هو sloughing of the lining epithelium of the tissue. Wound ulcerate because if there is inadequate endoscopic blood supply, insufficient vascularization during healing. ماكو supply blood supply to the wound فيصير عندنا sloughing of the epithelium lining epithelium وصير عندي ulcer. مثل من مثل بالleg wound in person عنده varicose vein، واحد عنده جرح عنده varicose vein بالleg ويصير عنده جرح، الجرح احتمال كبير انه ما يلتئم ويليف ulcer. او in diabetic person اللي عندهم severe atherosclerosis ممكن يترك لي ulcer can be ulcerate. مو بس البلد سبلاي يأثر عليها. Non-healing wound also developed in areas devoid of sensation. إذا neuropathy devoid of sensation يعني patient are presented with neuropathy because of persistent trauma. إذا يعني تعرض إلى تروما عالية هو ما يحس بيها. مثل هاي هيتش ألصار يسموها trophic or neuropathic ألصار. الألصار الأولى هي مثلاً سيبير ألصار، باريكوز فين ألصار، أثيروسكلروسيس ألصار، أكو نيوروباثيك due to devoid of sensation، نيوروباثيك ألصار. النيوروباثيك ألصار ممكن نشوفها in patient with leprosy، ممكن نشوفها in patient with diabetes mellitus due to peripheral neuropathy، ممكن نشوفها in patient with tertiary syphilis due to spinal involvement. In tapis dorsalis. إذن الكمبليكيشن الأولى للوند هيلينج هي الانفكشن، والكمبليكيشن الثانية هي ديفيسنت سكار فورميشن اللي شملتنا وند ديهسنت أو وند هرنيا أند ألسريشن. النوع الثالث من الكمبليكيشن هو اكسسيف سكار فورميشن،
عكس ال insufficient scar formation. هنا excessive scar formation. An excessive deposition of extracellular matrix at the wound result in hypertrophic scar or keloid. إذا عندي excessive scar formation ممكن يؤدي إلى hypertrophic scar أو إلى keloid. شنو الهايبرتروفيك سكار وشنو الكلويد؟ خلنا نعطيكم الصورة مالتها حتى من نشرح عليها تتبادر لأذهانكم. هذا هو الكلويد، هذا هو الكلويد. هسا نشرحها. هاي another picture of keloid. Excessive scar formation. Excessive collagenous deposition. Collagenous tissue deposition. هذا يسمونه hypertrophic scar. Hypertrophic scar. هسا ناخذ شنو الكلويد وشنو الهايبرتروفيك سكار. The rate بالكيلويد والهايبرتروفيك سكار in the rate of collagen synthesis, a ratio of type 3 to type 1 is high. يعني يتكون type 3 كولاجين أكثر مما يتكون type 2, type 1 العفو. إحنا نعرف إنه يتكون type 3 خلال الأيام الأولى وبعدين بالأيام الأخيرة يتحول إلى type 2 كولاجين. لكن الظاهر بالإكسسيف سكار فورميشن راح الكولاجين type 3 يتكون in high rate more than collagen type 1. بعد the number of reducible cross link remain high. The cross linking اللي شرحنا عنها بالكولاجين bundles اللي قلنا كولاجين fibers يتكون من 3 كولاجين bundles مفورة. Horizontally اكو cross linking in between these bundles. Across these bundles is attacked. ف هاي الكروس bundles اذا انزاد بعدتها ممكن تؤدينا الى excessive deposition of extracellular matrix and this indicate maturation arrest or block in the healing process. إذا الكيلويد or hypertrophic scar هو يعتبر maturation arrest or block in the healing process. شنو الكيلويد؟ الكيلويد formation هو excessive formation of collagenous tissue result in the appearance of raised area of scar. Raised area of scar مثل ما شفتوها هاي صورة الكيلويد. هاي صورة الكيلويدرايزد اريا اوف سكار ديو تو اكسسيف كولاجينوس باندل از ديبوزيتد. It is an exacerbated scar that tend to progress and recur after incision. مواصفات الكيلويد انه ينشال بالسيرجري لكن المشكلة انه يرجع بعد السيرجيكال ريزكشن. جين بعد شنو مواصفاته؟ مواصفاته it is of unknown cause. ما يدرون شنو السبب. بعضهم يعزون الى جينيتك بريدسبوزيشن بحيث يقولون انه الكيلويد از مور كمان ان نيجرو بيرسون مور ذان وايت بيرسون. جينيتك بريدسبوزيشن بالنيجرو بيرسون يكون الكيلويد اكثر من الوايت بيرسون. او نتيجه الى ريبيتد تروما او نتيجه الى ريتيشن كوز باي فورين بودي. Irritation by hair, irritation by keratin. Then when يكثر الكيلويد, يكثر الكيلويد especially after burn. Well, most common area or site of keloid is the neck and in the ear lobe. مثل ما شفنا هنا. In the neck, هذا neck هو most common site of the keloid and the ear lobe. بال ear lobe. The hypertrophic scar is structurally structurally تركيبيا هو يشبه الكيلويد. يعني هسه نراويكم صوره ميكروسكوبيك فيتشر للكيلويد وهو هم يشبه الكيلويد. لكن الهايبرتروفيك سكار نيفر جيت ووز وورس افتر 6 مانث على العكس من الكيلويد. الهايبرتروفيك سكار يتكون وينمو لكن ما يصير وورس ما يصير بي وورسينينج افتر 6 مانث 6 شهور يتوقف في حين الكيلويد ما يبروجريس ايفن فور 5 تو 10 ييرز. الكيلويد يستمر بالنمو لمدة 10 إلى 5 إلى 10 سنوات. بعد فلو سيرجيكال اكسجين الكيلويد ريكارس إذا سوينا له سيرجيكال اكسجين أوف كيلويد يرجع ورا السيرجري. لكن الهايبرتروفيك سكار داز نوت. إذا سوينا له سيرجيكال ريسكشن راح يختفي الهايبرتروفيك سكار. هذا هنا كيلويد نودولار ماس أوف هايبربلاستيك سكار تيشو أكر وين ذا ووند هيلينج بروسيس ران أنشيكت. They are more common in people of African descent. Surgical excision lead to repeated keloid formation. تأدينا إلى مرة ثانية أن ترجع لنا الكيلويد formation. هاي الصورة الثانية للكيلويد وهذا الهايبرتروفيك سكار. هنا microscopic feature of keloid.
excessive scarring of and collagen deposition. A, hypertrophic scar, hypertrophic scar, or B, hyperkeloid. C, هي microscopic appearance اللي هذا جاي نحكي عنها. تراوينا thick connective tissue deposition in the dermis. شوفوا هاي البندل الثيك الحمراء. هذه كلها thick bundle of collagen is deposited within the dermis. هي هاي المسؤولة عن تكوين الكيلويد. شنو الكومبليكيشن الرابع؟ قلنا نمبر 1 infection، نمبر 2 insufficient scar formation، نمبر 3 excessive scar formation، نمبر 4 excessive contraction. Excessive contraction. احنا نعرف انه decrease in the size of the wound يعتمد على وجود الميوفايبروبلاست. الميوفايبروبلاست development cell to cell contact and sustained cell contraction. ترتبط خلية بخلية هارجر الميوفايبروبلاست إلى منطقة الانجري، تسوي cell to cell contact وبعدين تسوي active contraction فتأدينا إلى reduction the size of the wound. An exaggeration of this process is termed contracture. إذا صار exaggeration بهاي العملية سميناها contracture أو سميناها cicatrization. شنو الفيتشر بالكونتراكتشر؟ مرات واحد يحترق، لو نفترض ان واحد يعني الله يبعد الشر احترق، انفولف البو جوينت. البو جوينت يعني اريا ابوف البو، لور البو، انفولف البو جوينت وصار عنده بيرم، بحيث الالبو من طابت نقول ايده طابت على عيب قبل ما يقدر يحركها. هاي الطابت على عيب هي هذا من تتخيلها، هي هاي صوره الكونتراكتشر. صورة الكونتراكتشر result in severe deformity of the wound as a ramping tissue. الكونتراكتشر is also said to rise as a result of late reduction in size of wound healing. إذا الكونتراكتشر قد يصير بالlate reduction in the size of the wound أو يصير بالبرم. منو أكثر مناطق بالجسم متعرضة للكونتراكتشر؟ هي البالم، راحة الكف، السول، راحة القدم، الانتيريور اسبكت اوف ذا ثوراكس، هاي هي المناطق الاكثر عرضه للكونتراكتشر. بعد الكونتراكتشر is particularly conspicuous in the healing serious in the healing of serious pain. ومثل ما قلت لكم contracture of skin and underlying connective tissue can be severe enough to compromise the movement of the joint. مثل ما قلت لك تخيل انه بيرن، واحد عنده بيرن involved the ball joint، فمن نقول ايده طابت على عيب قام يقدر يحرك ايده، هو هذا معناته contracture. زين cicatrization contracture. نعم في تعدينه حبيبتي، إذا واحد الكونتراكتشر يعني حتى يصير عندك تخيل للموضوع، ما عندي صورة لها، واحد احترقت إيده above elbow below elbow involving elbow، تخيلت المنطقة؟ جاوبيني، تخيلت المنطقة؟ نعم. يعني منطقة الارم والإلبو والساعد مالته اللي احترق مالته، أوكي؟ above elbow الإلبو lower elbow. نعم. من يصير healing process ويقولون إيده طابت على عيب قام ما يحرك إيده، هي هاي معنات الكونتراكتشر، إنه التشو يلم بعد ما يعطي elasticity ويقدر يتحرك طبيعي. والكونتراكتشر أكثر شيء نشوفه بالبيرم involving the joint، يسوينا limited movement of the joint، ويصير بالانتيريور اسبكت of the palm، بالسون، بالانتيريور اسبكت of the thorax. هاي هي المناطق الأكثر عرضة للكونتراكتشر. إذن إذا صار late reduction in the size of the wound يصير عندي contracture. فهمنا؟ لو أعيدها. نعم دكتورة واضح، شكرا. الcontracture يصير بالهلو فسكس أورغان، الفيزرا، الفيزرا مثل اليوريثرا، مثل الأوسفيغاس، مثل الانتستين. يعني تخيل إنه فد واحد شرب strong acid or strong alkali، يتأثر الأوسفيغاس وما يتأثر؟ هم يتأثر، يصير بي كونتراكتشر، هم يصير بي كونتراكتشر، هم مثل الحرق سترونج أسيد، إذا راح يشرب سترونج أسيد يتأثر الأسفيدس، يصير بي كونتراكتشر. بس هنا ما نسميه كونتراكتشر بالهلوفسكس، نسميه ستركتشر. بالهلوفسكس مثل اليوريثرا، بالأسفيدس، بالإنتستين، ما نسميه كونتراكتشر، نسميه ستركتشر، والستركتشر يؤدي لي إلى بروجريسيف ستينوسيس، تضيق. ماشي؟
إذن بالإلمنتر تراكت الكونتراكتشر نسميه ستراكتشر and can result into obstruction of the passage of the wood in the esophagus or a block in the flow of intestinal content. إذن الكونتراكتشر بالهلوفسكس نسميه ستراكتشر وكان يؤدي ممكن يؤدي إلى progressive stenosis. شنو الأذر complication of wound healing؟ هي مسلينس متفرقة. مسلينس هو الإبيدرمويد سيست. الإبيدرمويد سيست هو أكثر شيء عند الخياطين. اليوتيوب الخياطين من تنشك إيده بالأبرة راح يصير implantation of some epithelial cell within the dermis. الأبيثيليال cells اللي هي قابلة على regeneration ممكن يصير بها implantation تنزرع within the dermis. إذا صار proliferation of this epithelial cells within the epidermis ممكن تؤدي إلى formation of cyst نسميه epidermoid cyst. وهاي أكثر شيء يصير عند الخياطين. من الأبرة توغس إيد الخياط يصير implantation of epithelial cells into healing wound may later sometime persist and proliferate to form an epidermoid cyst. تؤدي لي إيه كوين cyst تسميه epidermoid cyst. لهنا خلصنا الـ wound healing اللي هو skin wound healing. أخذنا اللوكال فاكتور تأثر على الـ wound healing والسيستميك فاكتور وأخذنا الـ complication of skin wound healing. هسا ناخذ fracture healing. Healing of a fractured bone. Fractured bone. The basic process involved in healing of a fractured bone هي نفسها involved in skin wound healing. نفس البروسيس. هم يصير bleeding ويصير clotting ويصير inflammation ويصير demolition ويصير granulation tissue. هسا راح ناخذها. لكن شنو الفرق؟ الفرق انه defect caused by fracture is repaired not by a fibrous tissue. إنه الديفكت اللي يصير بالفراكتشر بون ما يصير بي ريبليسمنت باي فايبروس تشو وإنما ريبليسمنت باي سبيشاليزد بون تشو بحيث إنه النورمال يرجع البون يرجع تو نورمال ستيت. إذا بالفراكتشر بون ما يصير هيلينج باي فايبروس تشو وإنما يصير هيلينج باي سبيشاليزد بون فورمينج تشو وأندر فيفربل سيركمستانسز بظروف المؤاتية the bone restore nearly to normal وكأنما يصير bone regeneration. إذا ما يصير healing by fibrous scar formation بالبون يصير regeneration. حتى ناخذ الفراكتشر بون ناخذ فكرة عن structure of the bone. Bone is composed of calcified osteoid tissue. شنو هو calcified osteoid tissue؟ calcified osteoid tissue consists of collagen fibers embedded مضمورة بميوكوبروتين اللي نسميه osteomyosin. اعتماداً على arrangement of the collagen fiber أكو two histological type of the bone اللي هو woven bone اللي انتو أخذتوه بالأنسجة بصف ثاني واللاملار bone. الwoven bone نسميه immature أو non-laminar bone واللاملار bone نسميه الماتور أو الأدلت bone. الwoven bone show irregularity in the arrangement of the collagen bundles. بعد irregular distribution of the osteocyte. بعد osteomyosin is less abundant and contain less amount of calcium. على عكس اللاملر أو الأدلت بون الكولاجين بندل are arranged in parallel sheath with distribution of the osteocyte normal والosteomyosin abundant and calcified. هسا فراكتشر هيلينج يعني فراكتشر هيلينج تسميه بون ريجنريشن لان البون يرجع كما كنت تقريبا بالظروف الفيبرابل كونديشنز يرجع نورمالي يشبه البون السابق تماما فما يصير بي هيلينج باي فايبروس تشو. ستيج اوف فراكتشر بون شي يؤدي لي ستيج 1 هيماتوما فورميشن. هيماتوما يعني لوكال كولكشن اوف بلاد. لوكال كولكشن اوف بلاد. Hematoma formation immediately following the injury, there's variable amount of bleeding. راح يصير عندي bleeding من torn vessel. من صار fracture أكو بعض blood vessel تمزقت. فراح يصير عندي bleeding. زين ال bleeding يعتمد inside the bone لو outside the bone. هذا يعتمد على periosteum. إذا periosteum is torn, periosteum هم تمزق. ال bleeding ممكن يصير بي extend to the surrounding muscle. Bleeding local collection of blood راح يصير the surrounding muscle. With the time, if this bleeding is organized and ossified in the surrounding muscle, راح يصير بها myositis ossificans.
السراوندينج مسل راح تتيبس يصير بها organization and ossification فتتحول إلى condition يسميها myositis ossificans as result. إذن أول stage هي hematoma formation, local collection and accumulation of blood ويعتمد على أنه البريوستيوم is intact or torn. إذا torn البلد ممكن يصل للسراوندينج مسل و with subsequent organization and ossification of the blood ممكن يؤدي إلى myositis ossificans. Stage 2 inflammation. Inflammation, inflammatory inflammation, there is an increase in blood inflammation راح يصير حال أي inflammatory condition يصير بأي تشو. هم يصير عنده inflammatory response, exudate, adding of exudate, arm adding more fibrin to clot, which already present. بعد ما تختلف عن أي inflamed tissue, increase in blood flow, بعد polymorph nuclear lymphocytic infiltration. الهيماتوما بهاي الساعة بهذا الوقت راح تكون fusiform, شكلها مغزلي. يعني على الحواف. ما الكسر راح تكون مدببة وفي منتصف منطقة الكسر تكون متوسعة. Stage 3 demolition مرحلة التحطيم والهدم للنكروتك تشو. الماكروفاج invade the clot. الماكروفاج تبدي invasion to the clot, blood clot. وش تسوينا؟ تشيل الفيبرين شكو نكروتك RBC شكو inflammatory exudate شكو debris any fragment of bone which have become detached from their blood supply and undergo necrosis راح يشيل هالماكروفاج ويشيل هالاوستيوكلاست. احنا نعرف ان الاوستيوكلاست هي هم وظيفة الماكروفاج بس بالبون. اذا invade demolition تجي منطقة وظيفة الماكروفاج يسوينا removing of fibrin of RBC of inflammatory exudate of debris اي fragment of bone ما عندها blood supply وصار بها necrosis it will be removed by macrophage and osteoclast. بعدين من نظفنا المنطقة راح تبدينا stage of formation of a granulation tissue. After following phase of demolition, there is ingrowth of capillary loops. Capillary loops راح يصير نمو للكابيلاري loops وتمتد للمنطقة اللي احنا نظفناها. وشي جوية الكابيلاري loops تجي وياها mesenchymal cell derived from periosteum and endosteum of the cancellous bone. اشبيها هاي mesenchymal cell have osteogenic potential. يعني تجينا osteoblast عندها القابلية على تكوين البون. إذا يصير in growth of capillary loop وتجي وياها الاوستيوبلاست. الاوستيوبلاست منين جايه؟ تجي من البريوستيوم وتجي من الاندوستيوم of cancellous bone. عندها osteogenic and together with the newly blood form contribute to the granulation tissue formation. هي الاوستيوبلاست هاي المزنكامال سيل ويا الكابيلاري لوب راح يسوي لنا granulation tissue. الجرانيوليشن تشو بالستيج الخامسة راح يتحول إلى woven bone يعني immature bone and cartilage formation. Woven bone, immature bone and cartilage formation. المزنكايمال osteoblast next يصير بيها differentiation to form either woven bone أو تسوينا cartilage. إذا الأوستيوبلاست صار بيها proliferation إجت من البريوستيوم إجت من endosteum of the cancellous bone بعدين يصير بيها differentiation تكون لي woven bone أو تكون لي cartilage فيصير عندي الكالس. شو يعني كالس؟ الكالس هي كلمة لاتينية معناتها hard. هي معناها الماتيريال united the fracture end regardless of its consistency. هذا هو الفراكتشر. هذا شوف هذا السات هذا هو البون هاي المنطقة المفتوحة هذا فراكتشر. الكالس هاي الماتيريال شوف هنا فيوزي فورم الشيب مالته منا مدبب ومنا عريض المنطقة. الكالس أي ماتيريال يسوي يونايتينج ذا فراكتشر إن تو إيتش أذر نسميها كالس. إذا هذا كالس ربط تو فراكتشر إن تو إيتش أذر وهذا كالس ربط للفراكتشر انتو ايش اذر. هذا اندر ميكروسكوب and this is grossly هاي المنطقة of the fracture. زين اذا اي material unite the fracture end regardless of its consistency نسميها كالس. لما الكالس يكون granulation tissue سميناه soft كالس. لما الكالس لا صار cartilage سميناه hard كالس.
هو شنو الكالس الماتيريال اللي تربط لي الفراكتشر اند تو ايتش اذر. اذا جرانيوليشن تشو فهو سوفت كالس بعد سوفت كالس، اذا لا كارتليج فنسميه هارد كالس. هذا هو الكالس. بعدين ورا ما تكون عندي الووفن بون اند الكارتليج تجي مرحله الفورميشن اوف ذا لاميلر ماتشور بون. The date calcified cartilage or woven bone is next. من جديد راح يصير بي invasion by capillaries. لكن شنو مواصفات هاي الكابيلاريز؟ الكالس الكارتليج الكالسيفايد كارتليج او الووفن بون راح يصير بي invasion من جديد by capillaries. كل فرع من الكابيلاريز يوجد براسه شنو اوستيوكلاست. شنو وظيفه الاوستيوكلاست؟ هي remove the calcified cartilage أو the woven bone مثل الماكروفاج خلايا بلاعة تهدم. زين وراء الأوستيوكلاست as the initial scaffolding provisional callus is removed ياها تشيل الأوستيوكلاست تقعد وراها الأوستيوبلاست. إذا أول ما يمتد كابيلاري بالرأس ما في الكابيلاري أوستيوكلاست الأوستيوكلاست تشيل لنا الكالسيفايد كارتلج and the woven bone. بعدين تجي بعدها الأوستيوبلاست. الأوستيوبلاست وظيفتها lay down osteoid تكون لي العظم الأوستيوبلاست which calcified to form a bone. بعدين يصير الـ arrangement of the collagen bundles now arranged in orderly lamellar fashion for most part concentrically around the blood vessel. الـ collagen bundles راح يصير ترتيبها أما concentrically around the blood vessel دوائر دوائر بنص الدائرة أكو blood vessel نسميها Versian system. لا adjacent البريوستيام and endosteum شلون الكولاجين بندلز شلون راح يصير الديستريبيوشن مالتها لاملي and parallel to the surface of the in the normal bone. إذا بالسنتر راح يكون هيفرسيان سيستم اللي هو concentrically around the blood vessel لكن adjacent to بريوستيام and endosteum اللاملي راح تكون parallel to the surface of the normal bone. This phase of formation of definitive lamellar bone هو last stage. هذا تعتبر هي last stage in the healing process of the lamellar bone وتكون عندي mature lamellar bone. الستيج السابعة هي remodeling التشذيب والتعديل. زين التشذيب ايش راح يصير؟ انه اي defect صغير راح تجي osteoclast تشيله تجي osteoblast وراها تضع بداله bone tissue بحيث يطلع انه البون الجديد هو identical الى البون الفراكتشرد. طبعا في الظروف النموذجيه الفاينال remodeling process involve the continue osteoclastic removal osteoclast sheen and osteoblastic lay down of bone result in formation of a bone يؤدي لي الى تكوين بون which differ little from the original one ما يفرق عن الاوريجينال وان. زين الاكسترنال كالاس ايش راح يصير بي؟ يرموفد راح يختفي. الانترميديت كالاس راح يتحول الى كومباكت بون كونتين هيفرسيان سيستم. الانترنال كالاس راح يصير بي هالود يتجوف ويتحول الى مارو كافيتي وذ فيو سبيكيولز اوف كانسيلاس بون ريمين. راح إذا الاكسترنال كالاس يصير بيرموفينج الانترميديت كالاس يتحول إلى كومباكت بون اللي يحتوي على الهيبرسيان سيستم والانترنال كالاس هو يتحول للبون مرو واللي عنده فيو سبيكيولز اوف كانسيلاس بون. لهنا كملنا محاضرات الهيلينج وهاي أخير محاضرة إن شاء الله للهيلينج. على الأربعاء القادمة إن شاء الله نبدي محاضرات الجينيتك وعندنا امتحان كويز مثل ما بلغناكم.